چہ کیچ ءَ وشیں ہال۔ بلوچستان ءِ دومی مستریں شہر تربت ءَ پہ مھلوک ءِ ہزمت ءُ آسراتی دیگ ءِ واستہ مستریں ءُ نامداریں ہاؤسنگ سوسائٹی اسکائی بلڈرز کیچ ءَ سٹی ماڈل ٹاؤن تربت فیز 1 ءُ فیز 2 ءِ کمی وھد ءَ جوانیں سوبمندی ءَ پد تربت ءَ ہوار مکران ءِ مھلوک ءِ واستہ اسکائی بلڈرز کیچ ءَ سٹی ماڈل کالونی تربت ءِ نام ءَ یک کالونی ءِ جوڑ کنگ ءِ بندات کتگ۔ اے کالونی تربت شہر ءَ چہ ایوک ءَ 4 منٹ ءِ دوری ءَ انت۔ اے کالونی پسنی روڈ ءِ بالکل لمب ءَ، اے روڈ تعلیمی چوک ءَ بگر تا بانک ءِ چڑھائی ءَ مزن ءُ پراہ کنگ بوگ ءَ انت۔ اے جوانیں کالونی تربت ءَ کراچی بس ٹرمینل ءِ کمے دیم ءَ انت۔ اے سٹی ماڈل کالونی ءِ بابت ءَ نامداریں کاروباری شخصیت اسکائی بلڈرز کیچ ءِ ڈائریکٹر عمر فاروق بلوچ ءَ گوشت۔ مئے سٹی ماڈل کالونی ءِ کہ نمایاں خصوصیات ما آئی ءَ گوشت کناں یا کہ شری تو آ ایش انت کہ شہر ءَ چہ سک نزیک انت اور ٹرمینل ءَ چہ بھی نزیک انت، ایئرپورٹ ءَ بھی چندے منٹ ءِ فاصلہ ءِ سرا انت اور نیوی ہاسپٹل اور اسکول بھی چرا نزدیک انت۔ دومی گپ ایش انت کہ اے پوری پروجیکٹ انجینئرز آنی، کوالیفائیڈ انجینئرز آنی کہ استے زیر نگرانی بوگا انت اور درائیں کار ہمانی سر و سوج مطابق اور پلاننگ مطابق بوگا انت تاکہ آؤکیں روچا اودا نندوکیں مردمانا پہ نندگ ءِ حوالہ کوئی پریشانی اور مشکلات پیش میت انت۔ کیچ مکران ءِ مھلوکاں دلگوش، اے کالونی ءَ زند ءِ درائیں آسراتی دیگ بنت۔ روڈ، آپ، بجلی، پارک، جامع مسجد، وانگجاہ ءُ جان سلامتی ءُ دگہ جدیدی آسراتی ہم دیگ بنت۔ باندا نہ، مرچی بیائے وتی پسندیں پلاٹ کیش پیکج یا قسطاں گوں بکنگ بکنے۔ اے جوانیں موقع پہ شما وتی ءُ وتی چکانی رژنائیں آسودگی زند گوازینگ ءِ واستہ دیر مکنیت۔ انو آفر چلگا ایں۔ ہمے وڑا لوگ ءِ بندگ ءِ ہوریا کاروبار کنگ ءِ واستہ ہم ارزانیں نیادا دکان ہم رسگا انت۔ ناما یاد بدارے، اسکائی بلڈرز کیچ ءِ کارگس تربت پولیس تھانہ ءِ دیم پہ دیما انت۔ پہ گیشیں معلومداری ءِ واستہ اے نمبراں گوں نزدیکی بکنیت۔ ہچ مہ جیڑیت، زوت بیائے پہ پلاٹ ءُ دکان بکنگ ءَ، رند ءِ پشومانی کار نہ دنت۔